هو مجمرتا حدا اتي اب غزي فدريشن ኤርትራ ናይ ገዛ ርሳ ባንዲራ ናይ ገዛ ርሳ ቋንቋ ናይ ሃገራዊ መዝሙር ይመስል ናይ ካልኦት ክትጥቀም ኣለዋ ብዝብል ፍቃድ መሰረት ب15 መስከረም ኣብ ባይቶ ዝቆመ ኣብ ናይ ኤርትራ ኣብ ግዜ ፈደሬሽን መጽየ ለኽሮ ቁርብ ክስታይ ኮይና ንጸንሕ ካብቲ ሓደ ንጀብሃ ይኹን ሻዕብያ كبرتاو قالس خجمرو زغبورم بتي ام مصحفهم زلو بتي بعلم زبلو بانديرانا وريدا بانديرا ايثيوبيا تسقيلا شعوئنا حدا خرت مخنياتنا زي يوم زبلو سايزم يوم تمليسهم بلك سايزم تمليسهم ايرترا منقساقس ورقت ناتا ملكت كوينو اب استفالال ملكتاتون نسا مصيا اب ودناتاتون نسا تسقيلا ناصنت زبيرتاون با يتصنبينو اذا قيح اكلنا يتعمصيا عملت كلك خلخو السرعات ناب قيد بتخ تكالات افريسو ناي حزب تكالات فصام اكل حقاقه اكل فراد اكل ناي قوام زقنعو تكالات افريسو ابز خدلو زنبره تحزبي ناب غزاو منغستي كسجر سو دما حزباو غمبار حرنت ኤርትራ زنبره حزباو غمبار ديمقراسي فتحن زبل بارتي ديو انتايو زيفلت حجي ኳ شكورن ገለመለን ክክቢና ንሪኦ አምጺኡ ነቲ ተስፋናይቶም ተጋደልቲ ዝነበረ ተስፋናይቶም ህዝብ ዝነበረ ናብ ጥዑይ መንግስት ምስግጋር ዝብል ናብ ሓደ ንዑ ጥራሕ ዝግለጽ ውድብ ቀይርዎ እዚኣ ኻ መጽያ ማለት እዩ ቀያሕ ስለዚ ንሕና እታ ሓቂ ኤርትራ መሰላ ተዋሂብዋ ብግዜ ፈደሬሽን እዚኣ ኣቦታትና ብዙሕ ምርጫታት ኣቅሪቦም ካብተን ዝቀረበ ሓንቲ بدقات بين زحلاي زيا تقبيئه تقريصا مصيا بدمص دما زيا تعويتا سلازي اثر حق لوا زيا ابوتاتنا خوف يلم اتليست بمود دار زيا تحيش نتاريخنا نمريتنا نمطصانا زيا توكل يلوم تسمامعهم تم تسعروا اون بعد عمر هكيتو نزيا تسمامعهم كلهم بحبر وصيهم زيا تاوليع زرأخايا إيرترا يخونت مريت إيرترا حقاين كرمتن اينقصن مالتي اوليع اينقصني كلتا وقتي اينقصني شعبيا خا خمرص خلو نتا ماخل زلاوليع زنقصت غيرما مصيما بيچا غيرما بيچا كم كبلكاس كمزي نقيص حريره زعينوتي ولا زينقص تخونسي ግን ንዓ ቀይሮም የማምጽዮማ ማለት እዩ ስለዚ እዚኣ በከምዚ ዓይነት ታሪኻዊ መበጉሶ ጌርና ንሕና ጥራይ ዘይኮናስ በሓፈሹ ናይ ተደንበ ተቃውሞ ምልክት ኮይና ያጸንሐ ከምቲ ዝበልካን ንእሽተ ምቅያራት ኩሉ አኽሊብቱ ውዳቤታት ኣብቶም ውድባት ምልክቶም ግን ታሰማያዊት ያ ናይ ኩላህና ናትና ናይዚ ማዕበል ጥራይ ወና ይኮነትን ከም እንዳ ሓዝና ያይና መጽና ሕጂ ግን ናብ ማልያ ቀይርና ይኹን ከውን ንኽእሊና ስለዚ ተራኣና ማሕበረሰብ ዓለሙን ደሚቃ ክትከውን ትኽእል ያ አበጋግሳ ግን ነዚ ይመስል ተንኪዩ በርና ካብ ልብና ካብ ሕልናና ካብ ውስጥና ኢና ንገብሮ ነርና ንምንታይ ሰብኩን ካትገብሮ ዘለካ ነገር ይንሱ ኢልና ኢና ንኣምን ቻርተርናውን ውግንኑና ህዝቢ ኣብ ኤሽያ ያሉ ኣብ አሜሪካ ያሉ ኣብ አፍሪካ ያሉ ውግንናና ናብ ህዝቢ ፖለቲካል ቻርተርና ዩኒቨርሳል ሁማን ራይትስ ዝብል ቁጥር 1 አንቀጽና ኢና ህና ተናይ ሰብ መሰረታዊ ሰብአው መሰል ዝብል ናትና መርገጺ ንሱ ስለዚ ትግራይ ኣብቲ ኩነታት ዝነበረትሉ ንትግራይ ኢልናውን ጥራሕ ዘይኮንና ነትና ኣምነሉ ዕላማውን ነጽባሕ ንጎ ክንጻባረቕ ንደልዮውን ኢና ነንጻባረቕ ነርና እሱ ድማ ካብ ውሽጥና ካብ ሕልናና ከባቢና ነፍስና ወዲብና ኢና ንገብሮ ነርና እዚ ድማ ሰብአውነትና ክንጻባረቕ ስለ ዘለዎ እዩ ከም ፖለቲከኛታት ጥራሕውን ክንርአ የብልና ና ኢንተረስትና ይገለ ኣይኮነን نحن ابتشعو غزي زين غبرلكم علينا مو صباح تي دي اف اسمرا كم زخ غبرلنا ويحو واحد كم زخ غبرلنا الا استفرارنا يلن من يقبلنا نيرونا نفلتن طرايت هنري ازلنا دس مايتسته تنيو زلنا بو يتحكم تتعميزت بالزلا قال امور ايرغا تحفتنا ان نبل نيرنا نمبر وعلونا يكون جيف ان تيك استراتيجي نبر حجكم سلوه كل يوم زخون سبات تطليمنا ونا ينبلن حزب تግራይ يطلمنا بخالو انتقنا مالتي كم ونا نوصدون جناب تشعو غزي امريكاون تحجز نيران تግራይ سب زبل يحجز نيرو اكون نحنا مالتي ስለዚህ ፖለቲካ حواس አይኖርም بدرجه معبل تراخايو بدرجه خالق እዚ እንኩመሞ ድሕሪ ዓመት ካዝ ክትገብሩልና ዝብል ኣይነበረን ከምኡ ዘብል ምኽንያቱን ኣይነበረን ሸው ይቅጽል ዶት ህዝቢ ኢኔሩ ሕቶ ናይ ኩላትና ድልየት ናይ ኩላትና
እዚ ከዓ ሰብኣውነትና ክንፃባረቕ ተወዲብናሉ ዘለና ዕላማ እውን ድሕነት ህዝቢ ስለ ዝኾነ ዋላ ብህዝቢ ኤርትራ ዳ ንጀምር ንዕኡ ዳ ንወደብ እምበር ኣብ ዓለም እውን መርገፂና ህዝባዊ ውግንና ህይወት ዝለዓለት እያ ንዓና በቃ ብህይወት ንግደስ ኢና ህይወት ክትቅፅል ኣለዋ ህይወት ኣገዳሲት እያ በቃ ምብላዕ ምስታይ ምንባር ምህብታም መሰረታዊ ነገር ኢናትና ስለዚ ኤርትራ ፖለቲካ እናገበርና ከለና ይጋጢሙና ተወዲብና እሱ እናገበርና ከለና ይመጽኡት ናይ ትግራይ ካብኡ ህዝቢ ትግራይ ድማ መስጊኑና እዩ ትግራይ ከይደ ኣነ በአካል ዕዳጋ ሓሙስ በል ዓዲግራት በል መቐለ በል ኣመስጊንኒ እዩ ናይ ሕጂ ዘምፃኻዮ ቀሲልና ንመፅኦ ኢና ንሳት ኣኽለና እያ ንኩላህና ብሽም ኩሎም ህያብ ተዋሂበ እየ ስለዚ ካብኡ ላዕሊ የለን ዝተረፈ ባዕልና ኢና ንገብሮ መፃኢና ድማ ንህዝቢ ትግራይ ጥራሕ ዘይኮነስ ብሓፈሽኡ ህዝቢ ከባቢ ህዝቢ ዝዞባ ኣሕዋት እዩ ሓቢሩ ክዓቢ ኣለዎ ከምቲ ናይ ህዝቢ ትግራይ ንዝኾነ ኣካል ከጋጥሞ የብሉን ብገይጋውን ናብኡ ክኣቱ የብሉን ዝኾነ ኣካል ኩላትና ዋላ ንሕና እውን ናብኡ ክንኣቱ የብልና እሱ ብዙሕ ሰብ ብዙሕ ሽግር ብዙሕ ፀገም እኳ ኣውሪዱ ተኾነ ኣብ ህዝቢ ትግራይ ክኣክል ኣለዎ ናብኡ ዝወስዱና ሓይልታት እውን ክንቃለሶም እዩ ዘለና ማለት እዩ ካብኡ ሕጂ እቲ ፖለቲካኹም ዝበልካዮ ሕጂ ናትና ኢና ንገብር ዘለና ምንም ምስትና ሽዑ ግዜ ዘተሓሕዝ የብሉን ስለምንታይ መስለካ ሰብኣውነት እዩ ብትሽዑ ዝነበረ ህዝቢ የድልየናን ክንረኽቦ ክንዛርቦ እንድሕር ፖለቲካዊ ስምምዕ ኮይኑ ምስቲ ዝውክሎ ፓርቲ ኢኻ ትገብር ሕና ምስ ህዝቢ ትግራይ ኢና ተረኺብና ብልቢ ህዝቢ ትግራይ ኢና ኻ ዘለና ሕጂ ዘሎ ብዙሕ ነገር ሪኢኻ ኢኻ ዝባን ሕጊ ንብለሉ ዝተፈራረሙናሉ የብልናን ንሕና ምስ ሕወሓት ይኹን ምስ ካልኦት ውድባት ኮይኑ ደው ኢልና ንረኽቦም ነዕልሎም ኣዕሩኽትና ንፈትዎም ፖለቲኮም ዝሰማምዓና ርእቶም ዝሰማምዓና ሰባት ግን የለውን ማለት ኣይኮነን ስለዚ እዚ ናይ ሕጂ ንገብሮ ዘለና ከዓ ነቲ ብዓንተ ተወዲብናሉ ዝፀናሕና ዕላማና እዩ እቲ ረጅም ቼንጅ ዝብል ሕጂ ከዓ እቲ ናይ ትግራይ ኩነታት ብውዕል ፕሪቶሪያ ኣቢሉ ኩሉ ብሕጊ ኣትዩ ትብልዕሉ ዝወረደ ሽግር ይኹን እቲ መሰል ይኹን እቲ ናይ ተፈናቐልቲ ናይ ኩሉ ነገር ተፈራሪሙትን ህዝቢ ትግራይ ዝውክል ኣካል ተፈራሪሙ ኣብ ሕጊ እትይዎ ስለ ዘሎ ናይ ትግራይ ጉዳይ ተሪፉ ዘሎ ሕጂ ንዑ ዝተመዘዙ ኣካላት ዝተፈራረሙ ኣካላት ኩሉ ነገር ዘለው ካብቲ ዝነበረ ንሕና ንሳተፈሉ ዝነበርና ሽግር ወፂኡ ናይ ጣውላ ነገር ስለ ዘሎ ኣብ ጣውላ ከዓ ንሕና ንህዝቢ ትግራይ ወኪልና ኮፍ ክንብል ኣይንኽእልን ሕጂ ኣብ ሰብኣውነት ጥራሕ ኢና ንሳተፍ ኮፍ ዝብሉ ኣካላት ኣለዉ ነዚ ግን ምኽሪ የብልናን ማለት ኣይኮነን ፅምዶ ዝብል ውልቀ ሰባት ይኹኑ ኣክቲቪስት ይኹኑ ዝወስድዎ ዘለው ሕወሓት ይኹን ምኽሪ ንህብ ዘዕብየና ውድብ እዩ ብኤርትራ ዘሎ ምስኡ ወለድና ዝጠፍኡሉ ውድብ ንፈልጦ ኢና ኣየረብሕን ንብል ኢና ኩሉ ግዜ ንሕጂ እውን ክንብል ኢና ክንደይ ወሳናይ ተራ ይህልዎ ትናትና ርእቶ ቀስ እንዳበልካ ዝረአ እዩ ስለዚ እቲ ትግራይ ፖለቲካዊ ሕፅቦ ክንገብረላ ኢና እዮም ዝብሉ በዓል ኢሳያስ ትግራይ ፖለቲካዊ ሕፅቦ ይኮነን ዘድልያ ሕዳሴ እዩ ዘድልያ ምሕዳስ እዩ ዘድልያ ኣሰት ኣለዋ እዮም ኦልሬዲ ግን ድማ ሕጂ ምሕዳስ እዩ ዘድልያ እምበር ብናይ ካልኦት ኣካላት ፖለቲካ ምሕፃባ ይኮነን ዘድልያ እቲ ዘለዋ ፀጋታት እንድሕር ኣሪጉ እንድሕር ክኽይድ ዘይክእል ኮይኑ ምዝት ናይ 21 ክፍለ ዘመን ደቃ ክሕድስዎ ጥራይ እዮም ዘለዎ ለውጢ ጥራሕ እዩ ክሕድሶ ዝኽእል ጓና መፂኡ መሊኡ ኣብሊዑ ኣስትዩ ሕፅቦ ገይሩስ ከቐፅል ኣይክእልኒ ትግራይ ዝብል ርእቶ ዘይነጥነቕ ኣለና ክንሪኦ ከለና እውን ንለውጢ ድልውቲ እያ ትመስል ስለዚ እቲ ናይ ዘይተሸረፈ ፅምዶ ዝመስል ምናልባት ከምቲ ዝበልካዮ ተወሳኺ ሕቶ ከይህልወካ ንዑ ዝፀሉ ቀስ እንዳበልና ክንሪኦ ንኽእል ኢና ትናትና ሓሳብ ግን ፅምዶ ጥራሕ እውን ኣይኮነን ወሲድዎ ዘሎ ነቲ ፖለቲካ ትግራይ ንዓና ሰማማዕ እውን ኣሎ የለን ማለት ኣይኮነን ኣብዚ ዞባ እውን ንዓና ሰማማዕ ኣሎ የለን ማለት ኣይኮነን ሕጂ እሶም ግን እንታይ ይመስለካ ናይ ሰርቫይቫል ሕቶ ስለ ዝኾነ ወበዓል ብርጌድ ንሓመድ ትርእይዎም ኣለኹም ኣብ ኣዲስ ኣበባ ግን ትግራይ ዓፂና ኢና ዝብል ስኢሉ መሕደሪ ዝመስል መድሃኒት ሂቦም እዮም ነቶም ኣውድንስ ግን ኣብኡ ንሕፀር ኣይኮንናን ንሕና እሱ ጥራሕ እውን ኣይኮነን እቲ እሳቶም ዝኸፍትዎን ዝዓፅውዎን እውን ኣይኮነን እንታይ ዳ እዩ ካብ ቅድም ዝተፈልጠ እዩ ሻዕብያ ንትግራይ ይኹን ንኢትዮጵያ እንታይ እዩ ዝምነ እንታይ እዩ ዝደሊ ትናቱ ተሓሳስባ ፍሉጥ እዩ ዝኾነ ኢትዮጵያዊ ኣብ ፖለቲካ ኣፍልጦ ዘለዎ ይፈልጦ እዩ ግን ምናልባት ኣብ ከምዚ ፀቢብ እዋን ናይ ስልጣን ምቕፃልን ዘይምቕፃልን እዋን ከም ዝብኢ ጎኒ ጎኒ እንዳተጣመቱ ክኸዱ ይኽእሉ እዮም ቅድሙን ድሕሩን ኮይኖም ክኸዱ ይኽእሉ እዮም ከም ዝብኢ ግን ማዕረ ማዕረ ክኸዱ ይኽእሉ እዮም ከይበላሉ
كأوز حلفة لبخا ودي قولك عجيبك مترأس غيرك قسينك دقاس زوسدك صمدو يلن اي مصن ايخونن كغبرو سلازي يقولوا معناتي تي صمدو شمو منالبات حزب مس حزب نبلو نيرنا نخون سلام كلتي حزبتات نبلو نيرنا نخون حوات حزبتات قال كومو نبلو نيرنا نخونينا منبر تي حلمي ناتنا حلمي ببقولي ازبلك ببقول ناتنا حلمي كخون وانت قاليسنا يعني نمنتاي እቲ ናይ ወያኔ ዝብል ናይ ዓጋመ ዝብል ናይ ተጋሩ ዝብል ኣብ ኤርትራ ፖለቲካ ስለ ዝኾነ ክንኣልዮ ንቃለስ ነርና ኢና ዓጋመ ከም ሳብጀክቲ ተማሂርዎ ኤርትራዊ ሰብ ጌርካ ክትሓስቦ ይኮነንሲ እንታይ ኣሎ ዝተሓተ ነገር ክትሓስቦ ጌርካ ክትሓስቦ ብዘኽእል ደረጃ እዮም ምሂሮም ብደርፊ በሎ ብተዋስኦ በሎ ብካድርነት በሎ ከይንለምዕ ሳዋኸ የብቅዕ حارسنا خين بلا كله أبدفعنا حدر زلنا إسراء 3 عامت بسنك عجامينا إن ده تبهاله بوليتيكا خوينو جهوس لذا حزنا إيرترا نورمالايز كن جورن دلنا يرناينا حواتنا بزبل عجام سبيهم بزبل وياني ولا حنتي جورنان قدام يسألنا شعبيائي بزبل نوعي تقاليسنا جن أب هجراو تلفزيون كي ترفه قص أبهر ناي تقروي بخالي ملك بناي تسأل ملك حلف سلز نبره استات نتحول نتكمس تقاليسنا هنا نعناون كعشنا مالك مخنيات ون كسئن تود ناتو صقم اندي جن نوصاي محابت شجر لمود زخونه مخنيات الله زين محصار تقاليسنا هنا زي طرح زي كونه خا حواتي سلازي حجي مصي زولو جن نتግራይ እንታይ يمص الله ታይዙ ላይ መጽ ነትግራይ እዚ ሕስበና እንበር ሓደ ትግራዋይ መቀለ ኸይዱ ሓደ ትግራዋይ አስመራ ኸይዱ ሓደ ኤርትራው መቀለ መጽዩ ዓቢ ነገር አይኮነን ከውኑ ነይሩ ካብ ቀደም አነ በኤሮፓ ኮ ይዝነብር ሃገራት ክሳገር ኮለኹ ሞባይል አትነግረኒ ካብ ሆላንድ ቤልጂየም ከምዛአቶ ዓቢ ነገር ኮ ይኮነ ናተይ ኖቲፊኬሽን ይዝነግረኒ ጀርመን ከምዛአቶ ስዊዘርላንድ ከምዛአቶ ዓቢ ነገር አይኮነ ስለዚህ ዕበይዎ ግን ዶብ ተኸፊት ክባሃል ኮሎ ንኹላና ዓቢ ነገር ንምንታይ ዘይከኣል ስለዝገበሩ ሰብ ስለዝሞተው ድሓር ሽዋዮም ጢልያንዮም ከምዚ ገይሮም ፈላልዮምና ስዒርናዮም ኣለና ከም ሓቅን ሓና ቦታትና ይንሳር ዝግባና ናይ ምኒሊክ ይኹን ዝብልዎ ንሳቶም ናይ ጢልያን ይኹን ዓቂቡ ዝጸንሐ ኢሳያስ አፈወርቂ ንትግራይ ዝሰግር ካብ መዓንጡ እንተሓት በሎ ጢልያን ከምዚ አይበለ ናብ ተጋሩ ሕዋትኩም ተኸይድኩም ብጥይት ክንሃርመኩም ኢና ይበለን ጢልያን ኣብ መጽሓፍ አይረኸብኩም ንጉሳትና ኢትዮጵያውን ንኤርትራ እንድሕር ኸይድኩም ክንቀትለኩም ኢና ይበሉን አይረአና ነገስታት ዲዮም ሓለፍቲ ዲዮም ይዋሰቡ ይመላለሱ ነይሮም ምናልባት ናይ ስክራምብል ፎር አፍሪካ ማቃቂልና ይውዕላት መግዛእቲ ልክዕ ግን ኣብዚ ግዜ እዚኡ ንትግራይ ክሰግር ድሕር ተረኺቡ ኤርትራዊ ካብ መዓንጡ እንታሕት በሎ ተባሂሉ ርእሱ ሃሪሞም ዝቀተልዎ ክንደይ ቆፂርና ስታቲስቲክስ عدنا مستواترنا خنوم صينا سو ماني ناي طليانون تخوينوت انترست استمقلنا له ناي وعلات مجزاتي ماني عقيبو تيلكا زحلف سوسا قال ملا عمد طليان مصي حلون شو مصي ما حلون ابوتاتنا يوم نزخروا ابيلم عيزمو موداتوها زقناتات زي تقاليسنا نحنا بسبعون الدرجه بحولنا الدرجة حزب بحزب درجة إرتوان أب تجراج نبوري يخونوا أدي سباز نبوري يخونوا أبدي جز نبرنا يخون كسعر زلوا زي لا تقاليسنا حجز جبر زلوا خد صمدو تغيروا مسيو صمدو نعاي تروحوا جرويناي دمس زجبر مقالح زجبر تروحوا جرويناي ناتناز نبرت صمدو ولا أنت زي حدرت ترافد ندة تجراي تخون مدهنيت ماي مجبن يراته حج انت عزلا بزيا وايلا بروباغندا مسلي سياس مصبق زيزم سلازي طرحي زي حج زغبر زلو ازي مستغراي طرح زي كونسي مزما بزلنا حبشه خوني غبو غني كال دي سياس كله انت اي كال سلازي حجي اوستي ارترا اب تغراي ابزي نغبر زلنا منقسقاسات نمغتا تباهيلو زمصه
صمدو زتسمي ركب حلمناتنا يلك بوقل حجي زقبر زلو جن زقبر زلو كاومبروم زنقانق من قسقاس اتي ابو خطفي سدتنيا خوين خطفي زبلو منسي هوملس خوينو ني حاشيش خوينو ام معراب عالم كطفي زبلو منسي ابو تناباريبو 3-4 عامت تاسيرو مويتو سنكيلو واغا خفيلو حجون ابزنا بتግራይን ይበጽሕ ስለዘሎ نحنا نصامه دي مزي نهزب زوكل نهزب ማእከል ዘውቲ ይኮና انا مقلمس መጻኹ ዋ መዳጽም ደዚኣ ጽብቕት ሽም ክነውጽ ኣላስ ክልተ መራኽብ እንደሕለፋና ዓዲ ግራት ኢለ ነይረ ሽዑ ዘረባ ይመጽ ሕጂ ግን ታትኾን ዘላ ረዲኤት እውን ክወሃብ እንተኮይኑስ ኣብ ትግራይ ደም ክፈስስ ኣለዎ ወይ ኣብ ዓፋር ከድኩም ተኩሱ ወይ ኣብ ደቡብ ትግራይ ከድኩም ተኩሱ ወይ ንፌደራል ተኩሱ ሊያ እዮም ዝበሃሉ ዘሎ ተጋሩ ቶም ጾምዱ ዘሎ ኣይፈልጥን ይኽእሉ ወዲማ ይኽእሉ ይግበር ይግበር ግን ሓዲ ኣደም ኣርኢናሞ እንድዒ ዝነቐዘ ማሸላዲ ዋላ ስርና ይህሉ እሱ ይተቀሪቡ ዘሎ ስለዚህ ምስ ኢሳያስ ዝግበር ጽምዶ ደም ስለ ዝጠልብ ንትግራይ ከቢድ እዩ ቀዲሙ ንትግራይ ከዓ መጀመርታ ዲሞራላይዜሽን ይፈጥሩ ትግራይ ሽዑ ዲስታባላይዝ ገይሩዋ ንትግራይ ድሕሪኡ ክራይሲስ ፈጥሩ ቅልውላው መንግስት ዝምልስ ዘየለ ጸጥታ ዘየለ ኣብያተ ፍርድና ብዝዕፀውሉ ደረጃ ብጽሕዋ ሽዑ ኖርማላይዝ ይዝገብር ዘሎ أربعة درجة يجرب تقرأ مجمّرتها تزنبرة ودابة تزنبرة سرعة منجستي تزنبرة كل عينة الجواب أفرسوا تحرت أفناق يلون نفسه شو يقولوا لا كوين مكوي يقولون حد حد كم بأس كوين بتقرأ ماله حجين تايز بزلوا أنا ابن مجدس دبيله في التحكم سألكم نورماليزيشن شو أب نورماليزيشن زول حدا جا زرزر كن نخلينا جونسايد يقولون شعبي يتبولوا بريتوريا تقبلوا نزات صمد زقاومو بعلكم قتلوهم زي معراب تግራይ ገለመለ نحنا ኢና خنبكم كم مسرتاو ነገር ይዘው ጻከት ኖርማላይዜሽን ስለዚህ ሕጂ በፖለቲካ እንተሪናዮ ትግራይ ከም ክልል ኤርትራ ከም ሃገር ዝግበር ዘሎ ኢንተርናሽናል ቅቡልነት ዘይብሉ ጽምዶ እዩ اول حدا ارتيكل ክትረኽቦ ይትኽእል ንኻ ጽምዶ እዚ اول حدا ክልል ያ ዘላ ኤርትራ ሃገር اتخلى حدقنيا زغبرو بلصغنا اورومو ما صلاعتنا زبل قريص يتصمدو قال كيدان اسيرو زلو حزب اورومون حزب ኤርትራ صلاعي يكون نحزب تግራይውን صلاعي يكون صلي غوسيس زمصالنا زلو صمدو يو معنا ون حدقنيا يو نحزب ኢትዮጵያ حدقنيا يو نحزب ኤርትራ حدقنيا يو نحزب تግራይውን حدقنيا يو ابي احمد ون كو يبلون بإرترا زمصت اكتيفيست بتግራይ ዝኸደ ብልጽግና ኦሮሞ እዮም ዝብሎ ነዚኣ ጽምዶ እዚ ኣነ መስካር ካ ኢሳያስ ኣብቲ መዓልቲ ነፃነት ዝብሎ ኦሮሞማይ 30 ዓመት ወያነ ኢሎም ኣብ ትግራይ እንታይ ሓደጋ ወሪዱ ሪና ትጽል ዝተማሃረ ኣካል ንትግራይ ኣቲ እንታይ ገይሩ ሪና ብልጽግና ኦሮሞ ዝበሃል ከዓ ፈጺሙ ከም ህዝቢ ከም ይገሩ ይጸላእ ዝኸውን حدش صلئي قريصو خا قال كيدان اسرالنا يقولنا كلنا حدغኛ يزي كلنا نقالسو زلنا اغباب يزي نحنا خا نو ابز خباب زي صلاء حزبታት يلون انكورا بحبر زعبيلو بحبر وحسنتهم لمعاتهم زكايدلو عدلات الله إنا نزل إذا حدش ولدو دما أبي تبي أزول حدش ولدو أنا يتبي مسيري حدش أبى مسيري بيت صحفتها تصنح أبنسات تصنح أبستفعل عليه حزبه وقات أميتها تصنح مريحنة كوينو كالو كوينو كنا يزغون من أسي كنداي كابت قدامي منستر جميركا من أسياتي سلازي زخباب الزوازي حدش التحساسبان حدش رأي نزلوهم من أسياتي دللو سلازي نتقرأي مفل لاي مدفع أخونا له مسماد كأزقر مدفع أخونا له بفولتيكا زي كاو شعب يا أخي معرخ رئيخ إلدو كم مصمدو معرخ مالت عندي شعب يا معرخ رئيخ إلدو أي كلام ببهري ببهري بغي حدا خمز زبالكوها أول رأيت استفرمت صمدو يكونن كلتا أكتيفيست
ንህዝብን ንመንግስትና ይንውክልን ዝብሉ ኣብ ዶብ እዮም ተራኺቦም ትንሑ ዋሓታ ይውክልኒ ዝብል ትካ መንግስተይ ዝብሎ ክሰሚዕ ዝብል ዝምህለል ሰብ ጸሎት ይዝገብር يحلف يخون رديئتي زبل أو ورقة زين رخبة صمدو يزي ودبرتين إسياس أنت تراخي ما بزالان بس بناتنا وجن ولا ينقبل له ليجي تمثل لهم كتب تخلي عالم كل يوم تراخي بهم ناي سلام ديو ناي طبعا ناي قل إذا بلا كذا زيهم ببو وجنهم متيوم أو تراخي بهم انتايت ارتيكل انتايت مسمامعي انتايت ماخلاي نطبي انتايت قديتان مسلن انتايت ديماند زفلت ነገር يلا كلتيوم تراخيبهم حسابنا عيصرفوني حساب بلصقنا اورومو زبلصل يمصو حساب ناي تግራይ ابو زي سمامع اكال يواردو يصرفو بقى يحميهم زلو لناي تግራይ شجر زمطن نعو مفتحي زمص ركب ايكون كلا أي تقرأي تتقسني أبتي celebration مثل إسياس راح يزقل صعب صنوع نايرتي حوات كوينة إرتراويان يزبال ناي تقرأي institution ناي تقرأي شجر ناي تقرأي أبو أي قلصني تا إنتنشن حجي فلتيا كابتو كونات جيرو زفترو شجر كابت حتى تنت كهدم زفترو زلت صمدوي كلا ولا حنتي يلا كلا أي تقرأي كل الكوينة نتصمد تفتصمو زلا جنرال تحدث ورده حدا خابت شمون تنت زفرمو أب كل الكوين كا ويجزاو منجست كوين كا مسناي دقة حيلي وي منجست مرخاب أي فك أدن زبلي حقي تحس نتولو كل جزء قدم حجز جبر كونات يزولد دحر حجز جبر سقم يقول قدم حجز جبر جن كونات يزولد بسلسته زلا كلا أي تقرأ أنت خطرك بيئة تباهيلا إرتراخ أنت خطرك بيئة تباهيلا حدا جنيا تقرأ زي معره أيكون تقرأ كتب تخلي بزيد ساعات نيرتراخ تبانا قرأ له وادي يبلا وي معرفة تكون تخلي مخنياتو ديموراليزيشن تفتيرو إلنا ديستابلايز كويني إلنا بوليتيكات حزبي تودابت سلطانه كله إلنا هنا تقرأ كرايسيس تفتيرو إلنا حجي نورماليزيشن يزغبر زلو سلازي بزات صوم دوزيا افتا 40 تاعت مص مسلكا بجهود طلبك مسي تግራይ تنبركخ زبل تግራይ كتنبركخ لكي زبلك مسي كما لا تنبركخ كمزي ابي تمرت منبركخ ايكونا قدامنتاتا كترسع كغبري فلاي بيرتا وغن اتوم ناي بحقي ابي ارتع عرق كغبرت خوينو زيوم كغبر لوم زبلو ناي بحق طلبات اب تግራይ زلو كاسو كطفو كغبري بذا صمدو تتخايل الله ما بتግራይ يكونن بيقرتا يجمر زبلو تغاغينا اينا بزبل اسكي جمر زبل الله كوم زحتو ودبات عبيت عدلو وا اسكي مجمرتا نتزغبرناش حاونا بديلنا مو يقرتا سحتت غيرنا اينا مو يقرتا خنكحس عرق كو بزيل زجمر ايكونن كندز اكل حزبتات كلتا سبات تبعيسوم هو تحالفون يقرتا يلكا بخ حسن بموسوين خاتدقسكو نحنا تنداينا نرزلنا ابتي دندل ابترك كابو إساس ناي بحقي ننوح زخونه صمدو كفرم يخل ديو نتግራይ كيفتوا ديو نمرح تግራይ كيفتوم دي يدليوم ديو زاربا كازلو صباح كون يخل يفلط هاي يفالو معناته نتግራይ زفتو نحزب تግራይ زفتو نمرحنا تግራይ قصالنتو زفتو تبتا غزي شجر سب كون يسترخبت راي معنا مالت تግራይ ማእከል መንግስት ክህልዋ قصالنت ክህልዋ እቶም ክብርታትና ተቀጽሉ ተቃሊስና ኢና እሱ እንዳፍረሰ ኮለ ተቃሊስና ኢና ሕጂ ሃንጾም ዲዝደል ዘሎ እንታይ ትስምም እንታይ ትውዕል ኣይኮነን ናይ ድሕነት ሕቶ እዩ ካብኡታ መወዳእታ ትመጽእ ፈርሙ ኩናት ኣወል ኮነ ጊሩናይ እዚ ህደግነ ለዘይብሉ ሰራዊት ካብ ማእከል ዓዲ ዝመጽእ ንዓኹም በሊዕና ዓና ክበልዓና ስለ ዝኾነ በዛ ጾም እንደዚ ኣገርና ንመክት ኢልኩ ኣውጅዋል ጾም ደኹን ብለይ ንኽእልና ኮዚ أدحون المحصن تاي نحن خمسين محرف فلتي قرابتنا بملئن قبل علو حط له جبوتي بل إثيوبيا بل تግራይ بل سعودي بل يمن بل كلنا حط له بس كلنا تتناقف في سلزوان سلازي حجي كونات أب كبابين أنت داخوين
أبزالن بس أنت خوينه أبرام أنت خوينه كتصور سلا زي كل ناس مرة قربا سلا زخونه أتكونات بمهتم السبيب كاديو بجزاو منجست السبيب كاديو بدوب تجري السبيب كاديو بعفارة مخني كاديو كونات تجري تكون الله حدا حيل تصوعني لشعبات من دبير خاطو يزلزلنا كمتي إيران أب ليبانوس ناتا عطق حيل زفترت حزب الله زبال أب تجري دحر خيدي ناتو شمو حزب الله زي كوني خلي نعوز مسل عطق حيل كفتر يزكال الصلاة يساس دا عسران كلتن تبال الليلنا أول قطتان دا حمسان حد تبال بيت فردنا حزباو تكالاتنا بوليتيكانياتنا غازيطاتات ناي بريس زبالا شوتن زعفنتن دا حمسان حد تبال فسراوي تذكير دا عسران كلتن تبال نتصوم دا زغبره ودي دا عسران كلتن فنطيسا وصياتو مسبله بقى حمسان حد ناب تግራይ ተመስርታ አላ ኤርትራው ዲዝ መርሐት ትግራይ ግን አይፈልጥኩ ስለዚህ ህጂ በማህበረሰብ ደረጃ ተሪናዩ ኸአ 34 ሰባትና ንርኢ ዘለና ኣብ ትሕቲ ሻዕብያ ዘሎ ኣብዛላን በሳን ኣብራማን ካብ መቐለ ዝመፀ ዝተሓወሰ ሰብ የለን ተስምዶ ካብ መስመራ መፂ ዝተሓወሰ የለን ስለዚ ዋላ ታጓይላው እንተኾነት ብፍቃድ ያትግበር ዘላ ተጽምዶ ዋላ ደርፊውን ብፍቃድ ያ ስለዚህ ዝተወደበ ነቲ ስርዓት ምጽባቅ ምድሓንን ዝተወደበ አካል ዳ ኣምበር ጽምዶ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ኣይተጀመረን ብከምዙ ክኸውን ኣይክእልን እዞም ክልተ ንሪኦም ዘለና ሰባት ኣብ ውሽጦም ዓብይ ጸላኢ ኣብ ኢትዮጵያ ዘሎ መንግስቲ ዓብይ ጸላኢ ሒዞም ንህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ከጻምድዎ ይክእሉ ጸላኢ ቀኒስካ ንጸላኢ እውን ፈታዊ ጌርካ ኢኻ ትጸምድ ስለዚ እዚታት ስግኣት ዘለዎ ንዓይ ይረኣየኒ ሻዕብያ ኢሳያስ ካብ ግልጽ ነጊርዎ ነቲ ህዝብን ህዝቢ ትግራይ ንህዝብና ነጊርዎ ከም ዘይፈትዎ ትስተገብረም ከም ዘይጣዕሶ ኣይጣዕሰን እንዳበለ እኮ ንጽመዳ ዝበሃል ዘሎ ኣብ ትግራይ ዝገበርናዮ ሳይጣዕሰናን እዩ ለካ መንግስቲ ኢትዮጵያ ዳ አትሊስት ኮነ ትግራይ ፕሪቶሪያ ፈሪሙላይ ትኩናት አልዒሎሞ ገምጊሞሞ ጌጋ ከም ዝነበረ ተዛሪቦም ሻዕብያ እንታይ ገይሩም ትግራይ እንዴት ኣይጣዕሰንን ይብለካ ኣሎ እንኳ ወላ የጣዕስካ ንዓሉ ሉኻ ዋናና ኻን መክር ኣለና ዝተረፉ ደኹም ክደግሙ ደሊኹም ንብል ኣለና ኣብታ 14 ጉንበት ብግልጽ ኢልዋ አይ ወላ ሓንቲ ዘጣዕስ ነገር የብልናን እዚ እንዳተገበረ እዚ እንዳተራእየ እሞ دحان بقى حواتنا كمزي أنا مرحت قبله كله تحزلني بتعمي زعفرن مرح حواتنا يبيني ناي حوات استراتيجي زمس حوات زقبرو يزقبر حرستاي شك علي حواتنا تبلت أقام يقولون مرح عند حر حواتنا يبل هالليو مرحي تحوات كرخبواز يقول عدل زفتر حوات الزبتات كلهم زقبع ركب زفتر زكانون دايمبر حواتنا ندابل زوعل كم نورمال كم تراسب ترجم زمصا يكونن ስለዚህ ዚአኔን ተስጋት ዚአኔን ሻዕብያ ታዝናአሰት ክገብር አይካለ እንደፍ ትግራይ ብዙሕ ሽግር አላ ታዝናአሰት ክገብር አይካለ ታዝናአሰት ሓርጭ ዲያ ባንስ ክገብር አይካለ ትእምማን ኣብንካን ሃባን ይዝፍጠር ሻዕብያ ንህዝቢ ኤርትራ እሙን ዘይኮነ ንህዝቢ ትግራይ እሙን ክኾን አይክል ነቲ ዝመስረቶ ነቲ ዘዕጠቆ ነቲ ዘቃለሶ ነቲ ካብ ሳሕልውን ግንባሩ እንዳሃበ ዘምጾ ጨጓር ዳንጋ ተጋዳላይ እሙን ክኸውን ኣይካለ ወለድና እኮ ኣነ ጸሊኦም ገለ ብፅርጥራይ ኮን ክንዛረብ ዘለዎ ነቲ ዝፈትዎ ህዝቢ ባዕሉ ዕጢቁ ማዓንጡ ሸጥ ኣቢሉ 30 ዓመት ኣብ ዓለም ነዊሕ ገድሊና ኤርትራ ደፍ ነዊሕ 30 ዓመት ቶም ሳሕል ጥራይ ዝኸዱ ይኮኑ ተቃሊሶም ነዚ ህዝቢ ኤርትራ ይተቃሊሱ ኣብ ውሽጢ ጸላኢ ኮይኑ أحبرت صلاة أخوين حبرتها يحلف ملحسهم دا تقرص مرز دا ستيز تقال سيز بيرتر نزي قوا أمونات كوينهم سي قوام حق منقست خقبروا لي كألون زدال يسرعات كمرز أي فقدلون قبن غير كتب هايلو ببيت فردي مقابعايا طبقا دوابيلو كفردن أي فقدلون يزي كوي حزب يرتر زي أمونو ودب ኣብ ህዝቢ ትግራይ እሙን ክኸውን ኣይከልን እዚ ዘረባዚ ቅድም 2018 ርክብ ክግበር ከለውን ህዝባዊ ሰረት ይሓዚልና ርእይተና ኣቅሪብና ሕጂ ጥራሕ ንብሎ ዘለና ኣይኮነ ንምንታይ ጠባይ ናይቲ ስርዓት ኣጸቢቕና ንፈልጥና ስለዚ ሕጂ ኣብ ትግራይ ዝኩሉ ሽግር ሒዛ ዝኩሉ ፀገም ሒዛ ኣወል ስዒት ጥራሕ ሆ እንዳበለ ናብ ዶ ብሰዶ ዘሎ
تازنا أسد مدهانيت تازنا أسد أخلي تازنا أسد انجرح حل فايك ألن صاحبي تكون قبر لنا بمن قدي بعد سلطة نجرنا صاحبي تكون أنا حق زلنا تقراي ديب زرعنا يوم قلعو زرعنا يوم منسيات زرعنا يوم أكل قدلو ولا عواي بحالل ولا عبونا يخون أو خوينا زلنا من قستي زبل أكل غيرو مسلك هذه عجبنا عن قرات زد كخوز زج أفلق قوسي أيتع سنن يزم زليش سلذ كابو حالفو حوحات شعبيان نحبر صلاة اللهم تراخيبهم الله حجي أوروما بلصقنا زبحال صلاة أي قريصهم الله أبايتا ترينا يو تي سيناريو نبكال دي خوزدنا نسي خون بزي قدس الرخيبهم زلقن دحنا تزبي إرتران دحنا تزبي تقرأين كخونا يكل بس من قد زي دحنا بس من قد زي زي طفى سلازي حجي ني شعبيا أمام جو حزب إرترا حزب زنات صلوا ودي بكوي هاتركب زلها أول كم اسمنا سلام زبلا سبي يقولون ديب من البته ما حدا تقارن أول كم يمزري وقر مني مبر أول سبا يكون نكو بسمرة ولا حتى زيو تاريخه زيو دحر بايتو زيو إجامنا زهاجر اللي كهتقوم زي تخل سبيكو أنا سنجل أوت قبري لكم قن ولا نتي فقر حزبي مرة حلو زبها الأكالسي زي اللي كهتقول تدخل سبا يكون سلازي حجي تا متأمن كتمس تدخل ما أسيد أم متأمن كمس تدخل تلك كونات كتجمر على الواب تقرأ تنقربون زلوا رديت تنقربون زلوا هو ميزبلن زلوا تقرأ يا بنورمال كم زين كلا كل بايكل كابو حوحات شعبيان حجيز قلت وانا قرأ مالت حوحات كل تبسل استسل زلوا كم شم إنا نلعلو زلنا قل من هالبات تي حدا ملكتات الله ينريو زخل كلنا يلن كن عرقنا زعقتنا يلن كن كيدنا سمرا كم زبها الله قن زعقتنا يلن يواص دي قد محقي قبر ديو تقراي كتصورو ديا شغلتنا كل غزي داويت بتقراي تصورو ديا تقراي زمانه يصورو ديو بعد يا اخلهم كوي كندي حدا قات يومنا وكم حمشت خاب شد شحواتنا كلتا كوينا تاريخنا كم شد شوعات حوبتاتنا ثلاثه كوينا تاريخنا ياكل كوي يا اخلنا كوي بتصنيح كانت اندخدك مودا مستحيل تصنيح نزع صور لي انا قتل نسخه نزع سر لي انا خهرب وزي كوي اخلنا كوي بقى صنيفنا كوي زي ناتنا معبل بوليتيكا معبل يقلق دلو تخليها يا اخلنا من بارك نقصل يزبزم مانيفستو نسيبك سلازي حجي حوحات شعبيانا بهوتهم كاب 85 سقاب زحاله في خلت الشحن عسران 4-5 غزي تطالع الامام كنغرك اب سودان حوحات شعبيا جمجيمو منغست خون زخل اكل ايكونن يلو جمجيمو وصي ديمقراسياوي ايكونن كغلغل ايكلين حزبي نحزب علامه كفصم ايكلين يلو غديفوي غني مالالس نريو لنا كمزي كبلكا صنح كون نريو لنا تصبو نغورو غن منغست ኢትዮጵያን ሻዕቢያ ካብ ኢትዮጵያ ጽሪወይ አዲስ አበባ አለው ፋና ናይ ሻዕቢያ ዝባል ጸና የለ ጽሪዩ በቃ ዲስኮኔክት ኮይኖም ሕጂ ዛብዚ አዝ ተቆረጽዋ ኣብ ትግራይ ክን ሁሉ ኢና እዮም ዝብሉ ዘሎ ኢትዮጵያ ዝተረፈት ኢትዮጵያ ክትጥቅዕ እምበር ትግራይ ክትእመን ይብላን ንምንታይ ታሕተ ትርፍ ታሕተ ትረብሕ ታብ ኤርትራ ዘላ ንሕና ገዛር ስና ሰርስ ኣለውና እዚ ጽምዶዚ ኣይተዘተየሉን ኣይኮነና ምትእማን ክኸይድሲ ኣብ ትግራይ ዘተይ ተገበረሉን ኣብ ኤርትራውን ዘተይ ተገበረሉን ሃንደበት ንሕና ኣብ ምዕራብ ዓለም ይርኡና ነይሮም ክሳብ ዶብ ዛላምበሳ ምስ በጻሕና ኣብ ትግራይ ከይድና ኢንተርቪው ምስ ገበርና ኣብዚ እውን 5-6 መንእሰይ ምስ ተኣከበ ዝተፈጠረ ነውፂ ዝወለዶ ርክብ ኣናላይዝ ኣይተገበረን መወዳእታ ጎልናቱ እንታይ እዩ ተፈልጠን ኣይዘተይሉ ካብ ኣስመራ ብልክዕ ይብለካ ኣለኹ ኣይዘተይሉ ኣብ ህዝብና እውን ሕቶ ልዒሉ ኣሎ ዋ ማኹም ስትብሉና ነርኩም ሲ ታይዳ ሕጂ ኸና ኣብዚ ተገልቢጥኩም ኣብዚ 24 ጉንበት እዚኣ ጥራያ ካብ 34 ዓመት ወያነ ዘይብላ ሓሊፋ ተጋሩ ዘይብላ ሓሊፋ ስለዚ ብኡን ሕቶ ልዒሉ ለይ ብትግራይ እውን ሕቶ ልዒሉ ለይ ስለዚ በኣግኡ
الزبانة ونحجي كم هزبي حبراو عبيت كمستولو زخل وان حجي دحر كوناتنا زلنا كنحوق نخلينا كنا تكونات عندنا بخالق سمعت بخالق ترجم ناريت جيرو ناو خيمولسنا نحبر قال سيدلي تصوم دو كونات يتمس بذيك العالم معناته يقلص يلن او ورقه تفرمه يكونن بعبي خاني ኢትዮጵያ ዘማለ አይኮነን ዚአኮ ጌም ኦቨር እንዳበለን ትግራይ አዲስ አበባ መጽ ኢሳያስ ዋግደፉንዶ ተባድመው ተኮነ አልጀርሱን ተኮነ ዝነውሐ መዳውብትናውን ተኮነ ትግራይ ኢትዮጵያውን ሰላም ክትረክብ ተኮይናስ በትግራይ ዘሎ ዝነውሐ ዶብ ማዕለብ ክግበረሉ ዘለዎ ትዕርቁናው ይኸውን ዘለዎ ሰላሙናው ይኸውን ዘለዎ ተባሂል ህዝብ ኤርትራን ህዝብ ትግራይ ናብ ዛላምበሳ እንዳተራኸበ እንጀራ ቀሪቦም ለኢሳያስ شوهات يبلين لبوريا خير خيبل ما كيسته من فاريد يتو الى اديس ابا من فاريد كو يتو تግራይ ጌርካ መቀለ ጌርካ خيت نيرو حجخا جيم اوفر اديس ابابا جيم اوفر 4 كيلو نمقله اينا قاعد بحالله the same pattern والحنت في اللي يوم نمسي كندا تزاربنا دم كيفسس شو إلا بسكرين لا تزاربنا حجون حدا قاقي متص سقات لنا فرح لنا فتح سلز قبو تقرأ ولا شجرون كفتح قبو أبي أسرع ولا شجر كأخم فتحوينا سبب هو التدالي نازلني مو نعم تأمل يكون شجر سو أب حدث إيرترا بزياخ عطول كازيا والكسب يصحيف وتباهي لا والكسب مسألة لنا بس مرة أمي داخل نزارب ولا مسجمرنا حدث إيرترا صحيفهم ولا والكسبي لهم زلوا أو بقلت صم ده خمسة بكعين تزاربهم زرزرو قصيلنا عن مصنوعهم أتحدث إيرترا جن جازت حدث إيرترا تقلي صلوا بزعبانة تقرأ صم أبكعي راي طرفوس كنات كيمس إنا زارب زلنا مالك thank you ديف هو حجي نحنا زوهاب يبلان إن كانوا ولا نجار يبلان كنحجزهم دلقن بزوج يزلنا مسألة أنا ترجم change زخون كابتي local هزبي جميركا سجاب استفعله لي أكلت شو أنا هزبي إرترا زرودهم يأخلوا ونزلوا شر نجبره بزح نجار الله بعبي إثيوبيا زمرتنا اللخاء حدا أبزمت خمس من قصة إثيوبيا راح يكون كانت تزارب نا أفريقيا حبرت ما أكليو كلوت نا سبعة وما أكلت كلات الله محبر سبع عالم الله إمباستات الله نا أوروبا حبرت توكلت الله بس بزحات أكلات خاش شجر كانت تزارب الله وإعلام خات تزارب الله تي ما أخل إثيوبيا أنا حدا أبز خبابي ولا استسرق زانتا يكون استسرق تاريخ يكون بزحنا حبر شر نجبر نجاري زلوا بزحنا حبر شر نجبره بهلي بولو تاريخ بولو نكومن بزحنا جاري زلنا شجرنا قلتي فخر الدع زخل وين شجرنا ترديوه بايتا هو زخل أو إثيوبيا زلوا منجستنا منجست أكلاتن إثيوبيا وزبها المحبرسب سلازي أما أخلو خوينا شجرنا هنجلس كلنا حزبنا خصم عنا قليل أبعد خوينو قرباي أبزي زلوا محبرسب كا أكلنا بس تفعله عودتات زي كل طريق زلها كونتات بزحنا قاني قزولة سمينار زجبرنا يطرح أنت أبي تبقى مخانط طرح كاو قتلوا لعلي كلتم يتشح إرتراوي زلوا بزي زعابي كوميونيتي كاب عالمي زلوا بزي بس حزبنا بقربات تراخيبنا كاب معلب عالم نسينا دمتنا خمس سماع مقبار بقبلون بس حزبنا بقربان تراخبنا انفورميشن كنأكب أبقربها جزي خاب عدز موصلنا أكبناون تي زلوا كونتات كنفلد كنردع نعوز خون الجباب كنتكم يحجزنا يزوتها تعمي عبيد أجاينا أنا زي بدرجة من قست بس إحنا عبيد درجة بس إحنا give and take strategy جينا بس إحنا عدي حزنا من قستي كنا نسبية تراون إحنا نوصلوا لنا
ማንዴት ናትና ፍሉጥ ረጅም ቸንጂው መሳገር ስርዓት ምትካለ ካብኡ ተቃዋሚ መንግስት ምስመፀ ከመይ ገርና ኢና ምስ ጎረባብትና ከመይ ገርና ኢና ምስ ዓለም ከመይ ገርና ኢና ምስ ህዝብና ንነብር ሓቢርና ንዓቢ ኤርትራ ከመይ ገርና ኢና ኣካል ዓለም ንገብራ እሱ ኮይና ኢና ንሰርሕ ንሱ ይስራሕ ሕጂ ግን ከምና ኣሽተ ኣካላት ኮይና ኣድህቦ ክንረክብ ብጅባና ብናይ ሕዋትና ብናይ ህዝብና ድጋፍ ኢና ሓተርተር ንብል ዘለና ኣብዚ ምናልባት ኮሚትመንት ይሓትት ይኸውን ኮንሲስተንሲ ይሓትት ይኸውን ክንቅፅሎ ኢና ሱቂልና ማዕፆ እንዳካኳና ኢና ንኸይድ ዘለና እዚ በቲ ስርዓት ይመፅእ እዩ ምክንያቱ ዓሰብ ሂቦሞም ዓሰብ ከምዚ ገይሮም ዓሰብ ካባና ዝቕበል መንግስቲ ኣሎ ብዓለም እንታይ ኣለና ንሕና እንታይ እዩ ዘለና ኣይኮነን መንግስቲ ሲ ንስኻውን ኣይትቕበለንን ዓሰብ ዳዊት እንታይ ግን ትኸምኡ ዓይነት ፕሮፓጋንዳ ይሰርሕ እዩ ንሕና ኦፍኮርስ ኣለውና ዘይጠሓሱ ናብ ማንም ናብ ኢትዮጵያ ጥራሕ ዘይኮነስ ናብ ማንም ዓለም ነቕርቦ ኣለና እዩ ከምቲ ዝበልኩ ዓንቶ በይ ሰብኣዊ መሰል ውዕላት መግዛእቲ ማእኸል ዝገበረ ስምምዕ ናይ ኤርትራ እቲ ህዝቢ መሰሉ ክብረቱ ፖለቲክኡ እዚ ኩሉ ዘማእከለ ፈፂሙ ኣብ ላዕልን ታሕትን ዘይነእትዎ ነቲ ህዝቢ ከም ዘላተ ክንረክቦ ንደሊ ክብርታት ኣለዉ እዮም ዓሰብ ድማ ኣካልናቱ እያ ስለዚ ሕጂ እንታይ እዮም ደኣ ዝገብሩ ዘለዉ ተልካ እቲ ዘይምሕር ነገር ድሕሪ 50-60 ዓመት ይመፅም ከም ዘሎ ስለ ዝፈለጡ ነቲ ህዝቢ ሞቢላይዝ መግበሪ ይጥቀምሉ ኣለዉ እቲ ልዕላውነት እቲ ዓሰብ ዝብል ህዝብና ምስ መሬቱ ምስ ገለ ርክብ ዘለዎ ርክብ ፈልጡ እዮም ንሶም ዝፈጠርዎ ናሬሽን እውን ኣሎ ንመሬትና ኢና ሓሊፍና ንባሕርና ኢና ሓሊፍና ኦፍኮርስ ኢትዮጵያ ሕቶ ባሕሪ ሕቶ ወደብ ኣልዒላ ግቡእ ሕቶ እዩ ፅባሕ ንጎ ጥዑይ መንግስቲ ምስ ተኸልናኮ ባሕሪ ውሰዱ ኢልና ኢና ክነቕርቦ በዓልና ከምዚ በዓል ጅቡቲ ዝገብሮ ዘለዋ ከምዚ በዓል ሱዳን ዝገብሮ ዘለዋ ኣይኮነን ዝመፀናስ ክነተኣናግድ ኢና ዓለም ለኻዊ ውዕል ኣሎ እዞም ህዝብታት እዚኦም ብሕሪኦም ዝገብርዎ ውዕል ኣሎ ንሕና ንገብሮ ውዕል ከ ኣሎ ስለዚ እዚ ዓብይ ፕሮጀክት ይኮነን ከም መውፅኢ ዝጥቀምሉ ዘለዉ በዓል ኢሳያስ ድሓር ማይ ወደብ ፖለቲካ ኮ ይኮነን ዳዊት ዕዳጋ ኮ ኣምላኽ ኮ ይሂብና እዚ ዕዳጋ እዚ ከዓ መንግስቲ ኢትዮጵያ ባሕሪ ሃቡን ይብል ኣሎ ንኻንቸሉ ንገዝኡ ማእስ ኮይኑ እቲ መሻርክትና ዝኾነ ህዝቢ ኮ እዩ ዝደልዮ ዘሎ እቲ ሓውናን ጎረቤትናን ብብዙሕ ሰንሰለት ተኣሳሰርናን ህዝብታት ንብሎ ኮ እዮም ዝደልይዎ ዘሎ መንግስቲ ማእስ ንዕኡ ኮይኑ ሃበኒ ዝብለካ ናብ ኣብ ገዝኡ ማይ ከስትየሉ ዕምባባ ክዕብየሉ ይኮነን ህዝቢ ኢትዮጵያ ባሕሪ የድልዮ ወይ ወደብ የድልዮ እንድሕር ተባሂሉ ፅቡቅ ኣይድልየካን ኢልካ ዶ ኣንፃር እዚ ትኸውን እያ ኣንፃር እዚ ህዝቢ እዚ ኣይትኸውን ኢኻ የድልየካን ኢልካ ወይ የድልየካ እዩ ግን ፕላን ኤ ረጅም ቸንጅ ዝበሃል ኣለና ንሳ ነካናውን እሞ ሕቶ ናይ ኩላና ሕቶ ንሕና እውን ኣብ ኢትዮጵያ ሕቶ ክህልወና ኮይ ንደልዮ ክህልወና ንደልዮ ኢትዮጵያ እውን ካባና ክህልወና ትደልዮ ኩሉ ግድን እዩ ግን ነዚ ዘማቻችእ ስርዓት ንትከል ነዚ ዘመሓድር ስሩዕ ቁመና ዘለዎ ብዓለም ብናይ ዓለም ስታንዳርድ ቁመና ዘለዎ መንግስቲ ንትከል ድሕርሹ ማይና ወደብና እንታይ ሽግር ኣሎ እዚ ኮ በዓል ብሩንዲ ሩዋንዳ ዩጋንዳ ገለ ከይድካ በዓል ኬንያ ከይድካ ኮ ናይ መኒቲ ወደብ ኮ ይትፈልጦ ኩለን ክብልፅጋ ዓብያ ካ ትርኡ ተቐንእ ግን ዕድል ኮይኑ በዓል ኢሳያስ ነቲ ዕዳጋ ነቲ ቢዝነስ ፖለቲካ ስለ ዝገበርዎ ከም ባህርያቶም ንኸዱ ኣለና ኢትዮጵያ ተሃስያ ንሕና ተሃሲና ትግራይ ተሃሲ ኩሉ ሰብ ተሃስዩ ምክንያቱ ኢሳያስ በቲ ናቱ ፖለቲካ ጥቕሚ እዩ ወደብ ዝብለካ ንኢትዮጵያ ምስ መለስ ዝሃገር እዚኣ እንድሕሪ ናትና ወደብ ዘይተጠቐመት ክሳዳ ዝተቆረፀት ጀበና እያ ኢልዋ እንታይ ምሲላ ክሳዳ ንምንታይ ክሳዳ ተቆረፅ ዘይንህባ ዘይንሰማማዕ ውዑል ዘይንገብር ሓደ ፀገም ናይ ኢሳያስ ሓደ ክነግረካ ቁርቤን ወሓልካ ይኸይሉ ሊበራሊዝም ዝበሃል ኣሎ ሪያሊዝም ዝበሃል ኣሎ ሪሌሽን ወይ ሓደ ፍልስፍና ናይቲ ስልጣን እቶም ሊበራሊስት ተመላሊኦም ከዓብዩ ክነብሩ ንሪኦም ኣለና ሪያሊዝም ከዓ ንኩሎም ፀቂጦም ኣነ ክዓቢ ዝብል ዓብይ ፕሮብሌም ናይ ኢሳያስ እዚ ኢትዮጵያ ትደቆስ ኣነ ክዓቢ ሱዳን ትደቆስ ኣነ ክዓቢ መዓት ህዝብታት ኣብ ሱዳን ኣብ ኢትዮጵያ እንዳሞቱ ኤርትራ ሰላም ኢሉ ዓውሉ ዝዛረብ ኮይ ከመይ ሰላም ይኸውን ከመይ ንበይና ሰላም ትኸውን
ስለዚህ ሕጂ ዓብይ ፀገም ኢሳያስ ናብ ኤርትራ ካብ ዝመጽእ ዓብይ ፀገም ናቱ ኣፍሪካ ሕብረት ከይዱ መራሒኩም ግበሩኒ ኢልዎም ኢጋድ ከይዱ ኣነ ከም ማሓደረኩም ኢልዎም ክትመሓደር ኣይትኽእልን ዲኻ ንስኻ ንባዕልኻ ዓብይ ፀገም ፐርሶናሊቲ ናይ ኢሳያስ እዩ ብፐርሶናሊቲ ናይ ኢሳያስ ኢና ንጠፍእ ዘለና ኢትዮጵያ ዘጋጠማ ሽግር ፐርሶናሊቲ ናይ ኢሳያስ እዩ ስለዚ ሕጂ እውን ተማላሊና ክንዓቢ ዝኣምኑ ጀነሬሽን መፅኦምና ኣለዎ ማዕበል ብርጌድ ንሓመዱ ሓደ ፀጋ እዩ ኣብዚ እውን ከምኡ ኣሎ ዝዓንተ ወይ ዝጠቀስኩልካ ትግራይ እውን ምሕፃብ ዘይኮነስ ምሕዳስ እዩ ዘድልያ ስለዚ ዘይንዓብየሉ ዘይንላብዓሉ ምክንያት የለን ዘይንሰፍሓሉ ምክንያት የለን ተቐንዲ ፀገም ዝመፅእ ኢሳያስ ኣነ ሓያል ክኸውን ኣነ ሓያል ምስ ኮንኩ ናተይ ኪንግደም ክፈጥር ክሰርሕ ولا وعل كتقبر كم إسياس كبيديو داويت إسياس مسخا وعل بعد ستالين حاونا خيرهم من تجري حج إيرترا كم قاشة كم قال خط أنا قدوة يقول يوم قال حج بعد ستالين حلفت له برسنالتنا إسياس عقبو حلفت مثل إسياس عقبو حلفتي ملقوك إسياس كيتوب له ستالين بريزيدنت بولو زبلو تتقاقيون زقرموه زملو لي أزملك سلازي حجي إسياس نحاده نارسيستيك منتاليتي ديس اوردرز بال حمام طقع علم يا تقاقي انا يقنع دكتور ابي تقاقي انا يقنع دبرصيني تقاقي انا يقنع دكتور دبرصين نغيري نيري نعلم نغيري نيري ني امريكا نغيري نيري زي نزي زوبازي حقياتي إسياس نزوبانا مرقبنا دم حبيرنا لنا طلعنا لنا خم ولدو بريفيليج ثانك يو أول خمس بالك عن طبي بخالي زترقوم أبزم هلاونا نحنا نهزب إرتراي كونا نسي ولا نهزب تجراي بخالي زترقوم وأكلات اللوية نحنا بوليتيكانا إنا نقبر زلنا حجي علما نحن السخعنا مسينا زلنا بيمان بس أجمع من مالو لأخته يلا كابنوجه خاب كل مسألة ساعات زود دبنا شرطران نقصي تبي أكون نخلو قدما نايك أربعة نيروحكم مدباتنا علاماتنا طرحنا نقرب نهو يلن يبلنا نحج مالك بدم حزب إرترا بدم دك إرترا زمت زبل بدم دك إرترا خمت زنبر وعول قوامي حق منقستي من رجال أبياته فردي حقاقا أكل فرادة أكل فتسامة أكل إرترا أبوتاتنا ون إرترا وين كودم مسحل كيدو أبوي حدا خبتهم سواتي مسحواتو بار حرنت إرترا لي خيدو زباقون بار حرنت نايكال هاجري لي كونن كيدو ستحرنت الله ده بدم ولدنا خمت زقبوا حرنتي مريتنا أنا قريسة خو بزغ لا يكون قريسة خو بتلي لونا يقبلني علم حري عصر تعتر عن حمشن بوعل بكيدان يتنبر زلا بوعل بكيدان أنا إحنا هجرنا نمرح بس عالمون نمرح ننبر سرعة حزنا زي صوت هيقرف أبن دا شهي أبن دا قله زعللوه نعنا فرحين بروباغندا رعدن لإخوم أبزن قبر زلنا من قصاصات ليميت كقبر اليوم حاسبه تقدمون يا زمان سي وصي كفرحي خجل وصي هي وتا قداسي تاع زمان سي من بارا قداسي تاع زمان سي سدت كبقع سغرو دباو ጭቆና كبقع يزقالسن ስለዚህ أبويا بعصبي تسوي بيلو الزبال بوتا عصبنا بزخرت يبلا أنا مس دقي مس ولدي تكلابيت له فعفاح له عالم له على ما يزي نتجزايكم لس مولاد مفراي مقتصل هنا جزايكم خقتصل سلازي إزي أبكي ودب ما يقلم لك أنا من محضرنا عنا بتعم قليل إزي مقلاي تراينا حزبنا إحنا تحبابر نقبل برتعنا نسرح زلا برتع سلازوان سلازي تي بيت صحفة زبالكايو جغرافي قربتها له حبي نقر تاريخنا حوار روحي لنا اتخالق مأكل محبر سب عالمي عن طويق اللي زبالكايو سالساي بوصاءن بعدن أبزينا من رحب ناي سدتنا مجمرتنا سدت حزبنا زيادة سلازي توصلوا نتفتات جميرنا لنا هنا نتعذابنا نهبنا تسفى ذهب عبيت نقرات جميرنا لنا هنا مس نا أوروبا حبرة توكلتن مس كالوت نا معرب عالم انباستاتن تراخبنا تقريبنا لهم هنا بقلسي
نان انترفنشن بوليسي علنا يم زبلو نحن ون تخالف فاسيليتيت زقبر كال ريكوجنيشن امبر كلاشن حيزو مسانختو كسو ابدغ وصيم رجيم تنجي خبلي كنا نصوعم زلنا نزي عالم لخاوي مسرح زي قبل سرعت ناي منصاق حافنت اللكم من البلد نعانا ليجيتيميت زخونه عدنا ناي متكا ناي مقلاس افلطو خطوبنا خا قديت اللكم امريكا اد ديمقراطيه ابو سبعو مسلاتي ياتبل حزب ارترا يغبو اندي ذكرك حزب ارترا اكل علم اكل ابتي امريكا زلو حزب انت بعالم درجه إلنا نخو